حراي تماليسنا لنا صالح بار نابها لا حجي كم رابعيتي غيرنا كن الزرارة بلا كلتين رابعيتين حمشيتين بحسب كتتون تخيليها سنكا أنت يدبل زوم أب سوا زفريو سبات جيجاناتو ما يكونن سرعتهم غيرو أفريوم أبدأ أبز الدياسبورا مسموتو انتاين صقماتي دوغوانفوم بفلاي بزعبا ناي هاغورون غوداي كم تزغبا اي غدسون مثالي سلازي اتي اب ساوا ويكات هاغراوا اغورغولت زتمكرو الوتاوي تمكرو ابدغه كماي تقيموم دو بوديوم مساحه ويسكا دما توم عدد رخو ترى نايتوم عدد رخيبو ما وصا زنبر افراويان اسكا كلتين اتا حيسكا انتاي تبلنا اوصا اخ انتاي صقماتي دغ وانفوم دلو بفلاي اتي هاغراوي غدا كم تزغبا زي مستافو نابخا صالح حراي يغني لي دكتور مجمريا عن توي حتى حتيت كالين كقروب تقيس كالين كمقروب كوسهلا ابسواسي انتاي عينت هاغراوي كبرتات حدشتي تماهيركم زبلي مثلني حجي انا كابتناتي تمكرو حدا مستمرت تبايسه حزب إرترا كابت حدا خبرتاتو كل جزء تمرت زخبريو أنا جن شعو بتاع تمرتي تسألي إيه كالاي نتاريخ تسألي مخنياتو انتاي إزمات أكاسي اتي أب سورا زقبر زنبري انت لا كم زخوين متقوم نساتهم أبزي سوا كم زقومون تداخوين سي مو حماق نيرو مالتيو نعناسي أبكم عينة التحساسبة بخوم خن حسب كجبرونا سل دليل زلوسي تسألوا موتي تناي قدمسي يسألوها حجي مست تاريخ ناي أبوتات كا تاريخ ناي جننت بمول وخات تفتح مالتي زين كم ناتي تمكريو سالسايك هاجركات تسألي أب وصاي طرح تا نسخات نبرا سوا اتي حنقول كاجن أب وصاي إرتراوسي عدي زبل أب جيزي سوراسي دكاتر خيترفو ساحل كيدوم يقالس نيرو حجي مسؤوم كتودادرون كلها رأيو تكبرتات كما يقودي لله سب كاب دقة كاب طعوم نبرا نقالسي وصنير قدم حجي خا تاز تولد كالا عدي نعا قديفكا أب كالي خطوة مدلاي إذا خا حدا حديش كبريز بلاني بروفيسور قايم كبر أب ريسيرش زغبر له حجي إذا ريسيرش زي نماني إذا حتى توم أبالاتنا هجرا وقالوا زنبرو انت عينت حتى خمس هابو انت عينت كبرتات حدش كبرتات تماهيركم كابو زبل حتى زحاتهم حنتي تقيس كانير كمثلا دكتور مدنقار تبليا تدناقر حجي انتايو كي تقصع إلكا تحسو محساو خالله كي تقصع إلكا علتك أحلف كان تمسيخا نابنتنا عرفت جزيها أحلف كان تمسيخا أبوخات قتل وأديخات قتل كيموتو ناي محساو بهالون الله سالسايكا ناي بلص أبساواسي اتي قدم زنبر بفلا أبتنا مجمريا زنبر أب منغوتي أوراسن اتي وراساين عبي فللي عبي قابي زلو أبتي مقبخا أبتي نسخات نبرو بوتا زتفلالي عينت نبرا كلتا عينت نبرا يا خطري حجنتايو كساب اتي يونيفورم نسخات خدرو اتي ناي قدم تقادلاين تحديشن ببيني كتفاليوم كخدون كله ولا ابتي دغ خطريوم كلا حجي تتقادلاي زخا اغلغلوتي تبل مالتي حجي ناي بلص عينت سلمتاي قوم غير زلو اتفليا سلمتاي زمصلو بلص الله زي قداماي درجه اذا اكالاي درجه حجي خطريوم كلها بو غيركا تمزنا مالتي كلا اسدا اغلغلوت اندي غلت تبل حجي نايكم عينت حما بهرتات ون تلمدي خمالتي أبتاناي تا زحاتت كان حتى خاطو إذا ما نسيزسي أبدأ مسوات انتاي يقاطمو تبل حتى حج انتايو أنا خميز من لسازي
መጀመሪያ እትክምለስ ዝግበኦ ሕቶ እዚ መንእሰይ ኣበይ ተሰሪሑ እንታይ ዓይነት ፋብሪካ ኣፍርያቶ ኢና ክንብል ዘለና እዚ መንእሰይ እዚ ካብ ዝፈርየሉ ግዜ እሞ ከዓ ኣብቲ ንኡስ ዕድሚኡ ሎሚ ደቂ 15 16 ሳዋ ዝወርዱ ዘለዎ ኣብቲ ንኡስ ዕድሚኡ ኣብታ ፋብሪካ ናይ ሳዋ እዩ ዝኸይድ ኣብ ሳዋ ከዓ እቲ ኩሉ ንሕና ንብሎ ዝወዓልና ንዑ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ብንእሽተይኻ ኣብ ከምኡ ዓይነት ሃዋሁ ተዓቢ ካብኡ ዶብ ትሰግር እቲ ዶብ ከዓ 50-50 እዩ ሹት ኪል ፖሊስ ኣሎ ኣነ ሕጂ ክሰግር ከለኹ ሹት ኪል ፖሊስ እዩ ማለት ሲ እንተ ዝርከብ ነይረ ሎሚ ኣብዚኣ ማይ ሃለኹን ማለት እዩ ሕጂ እቲ ውሳነ ንስኻ ትወስዶ ረአዮ ኣብ መንጎ ሞትን ሕይወትን ሲ 50-50 ተኣትዎ ነገር እንተሃልዩ ኣብ ክንዲ ምንታይ ሕማቕ ደረጃ ወዲቕካ ዘለኻ እዩ ዘርኢ ስለዚ ናይ ሞት ትመርፅ ማለት እዩ እታ 50 እንተ ዘይመፅያ እምበኣር እታ ናይ ሞት ተሓይሽ ኣብዚኣ ካብ ምንባር ካብቲ ዓዲ ናይ ምንባር ኢልካ ትወፅእ ድሕሪኡ ናብ ስደት ኣብ ሱዳን መስከትካ ፀገማት ናይ መዓት እዚ ናይ ስሌቭ ትሬድ ኣሎ ብኡ ከዓ ኢሮጳ ይመፅእ ሕጂ እዚ ኩሉ ዓይነት ሽግራት ዝሓለፈ መንእሰይ ኣነ ከም ሕብረተሰብ እንታይ ዝብል ክንገብሮ ዝግባአና ነገራት ኣሎ ኣብ ቃልሲ ክነሳትፎ ኢና ንደሊ ሕጂ ሎሚ እንተመፅዩ ፅባሕ ከይድና ኣኼባ ኣሎ ኢልካ ኣብቲ ናይ ተቃውሞ ኣኼባ ክትዕድሞ ትኸይድ ኣይክሰምዓካን እዩ ምክንያቱ ሳይኮሎጂካሊ ድልው ኣይኮነን እዚ መንእሰይ እዚ ሃስያ ኣለዎ ዝርድኦ ቋንቋ ይደሊ ዝርድኦ ሰብ ይደሊ ሕጂ እንታይ መጀመርያ ፕሪፔር ክኸውን ኣለዎ ሃስያ ኣለዎ እዚ መንእሰይ ሪሃብሊቴሽን ኣብ ንቡር ክምለስ ክኽእል ኣለዎ መጀመርያ ከም ሰብ ኣብ ንቡር ተመልሶ ድሕሪኡ ከዓ ኣብቲ ቃልሲ ክተሳትፎ ዲኻ ኣብ ካልእ ክተሳትፎ ዲኻ እሱ ክስታይ ማለት ካልእ ጉዳይ ይኸውን ማለት እዩ ኣነ ሕጂ እንታይ ይብል ናይ ኮሚኒቲታት ስራሕ ምስ መፀ ኣብ ቃልሲ ክነእትዎ ኣይኮናን ነቲ መንእሰይ ክንነፅዕ ዘለና መጀመርያ ኣብ ንቡር ኣተሓሳስባ ክንመልሶ ኣለና ክፈልፈካ ኣብቲ መፍትሒታት ንብሎ ኣብቲ ኣብ መጨረሻ ክንዛረበላ ኢና ሕጂ ጥራይ እቲ ፀገም ደጓንፎ ወይ ከዓ እቲ ኔጌቲቭ ሜንታሊቲ ንብሎ ከድበልካዮ ደይንቡር ኩነታት ንዕኡ ክንገልፅ እሞ እታ ናይ መጨረሻ ኣርእስትና ከመይ ጌርና ኢና ንፈትሖ ንብል ክበልካያ ይሕድል ኣብቲ መፍትሒ ንክትዛረብ ሕጂ ግን እስከ እዚ ዘይንቡር ኩነታት ሲ ከመይ ይመስል ቅድም ንኸለለየ ኢለ ኣብ ኣንፅቕ ተቢልካለን ክሕግዘካያ ኣነ እውን ኣለዋ ንሊስታ እወ ሕጂ እቲ ኣነ በቲ ናተይ ተመክሮ ናተይ ክገልፅ ማለት እዩ ኣብ ሳዋን ከለኹ ሲ እንታይ ይሓስብ ነይረ ኩሉ ግዜ እታ ካርታ ከመይ ገይረ ይወፅእ ካብዚኣ እንተ ውፅኦም ካብዛ ተዓሊም እንተ ወፅኤሲ ኣበይ ይውዛዕ ኣብቲ ዶብ ደውዛዕ ክኸውን ኢልካ ዳዓ ትገብር ማለት እዩ ምክንያቱ ክትሃድም ትደሊ ዝረአየካ ነገር የብልካን ኣብ ሓደ በዚ ዕፁ ብኩሉ ዕፁ መገዲ ኣብ ውሽጡ ጸልማት ትነብር ሰብ ንእሽተይ ነቃዕ ኢኻ ትደሊ ሕጂ በቲ ነቃዕ ተጠቂምካ ደገን ተወፂኻ ብርሃን ከም ዘሎ ይርዳእካ እዩ ኣብቲ ቦታ ኮይንካ ግን ኣብታ ሳዋ ኮይንካ ክትሓስብ ከለኻ ወይ ድማ ኣብታ ሃገራዊ ኣገልግሎት ኮይንካ ክትሓስብ ከለኻ ጸልማት እዩ ዝረአየካ ብርሃን የብልካን እዚ ሕጂ ኣብቲ ናትካ ኣተሓሳስባ እንታይ ዓይነት ሃስያ ከም ዝወርድ ዝወዓሎ ጥራሕ እዩ ዝፈልጦ ህይወትካ መዓልታዊ ኢኻ ትሓስብ ሎሚ እንታይ ትበልዕ እንታይ ትሰቲ ንሱ ጥራሕ እዩ ከም መንእሰይ እንታይ መጻኢ ኣለካ ስድራኻ ትምስርት ዲኻ ተማሂርካስ እንታይ ክትገብር ኢኻ ኩሉ ፕላን ዝበሃል የለን ዝረአየካ ኣብ ቅድሚኻ ዝመርሐካ ከም ዕላማ ታርጌት ሒዝካዮ ትኸይድ ነገር ስለዘየለ እቲ መንእሰይ እንታይ እዩ በቃ ከምዚ ሰንፈለል ዝብል ኣብ ፕላን ዘይብሉ ነገር ሕጂ ንዓይ እንታይ እዩ ኣነ ከም ሰላሕ ኣብ ሳዋ እታ ናይ ብሓቂ ንዓይ ካብኡ ተማሂረያ ዝበልኩ እመታ ቁሩብ ንእሽተይ ነገራት ፅቡቃት ነገራት ካብ ሳዋ ወሲደዮም ክብል ዝኽእል ሓደ ሕብረተሰብ ኤርትራ ብምሉእ ይፈልጥ ነይራኒ ሓደ ጥራሕ እዚኦም ዓፋር ወዲ ዓፋር ሲ ርያ ይፈልጥኒ ሕጂ እታ ኣብ ሳዋ ዝረኸብኳ ፅቡቕቲ ነገር ኣብ ሳዋ ሲ ደቂ ዓፋር ረኺበ ማለት እዩ ንመጀመርያ ግዜ ምስኦም ክላለኽ ኢለ ስለዚ አይ ቲንክ በዚያ ክውዳያ እዚኣ ሕቶ እዚኣ ይቐኒለይ ዶክተር
حرك أنا نشتي كوس خلكا حق حيش مصنعتي مقبار يدلي مصنعتي تجبروا مهراتهم كله يخول اليوم أب هاجراو أجلجلت كاب هاجراو أجلجلت تمريقود وصي إيرتراوي أبدجة فلاي أبي أوروبا مس أتوه انتين يقطعوا دبل مصنعتي تسرح كهلو خلي مصنعتها من يدلي يخون زيادة في كاتريو أنا كن 4 نجارات أستباهيله ولا مصنعتاوي إكوان تديبلنا يوم حنتي أبزحت ولا تصنحك مبزحتم تمنا أسيات طموح ديقول لهم كوينهم ترخبوا طموح مالت نتصبح سي انتي كخوني زخوان حبرة السبكة تمهرتي واقع يقولون انت دعيلو أمينو فلتأت واقع يقولون يلو انت دعا أمينو طموح كله يكلني طموح مالت تصبح انتي كخوني إلكا لنفسها محساب مالتي سلازي أبوزحات سبات زيا طموح دبلوها نجر بوديلا يريا كم تدبلكوها مصنعات زدليه يخون كندي سبات يمكم يلكاغن بحافشا الرأي كاغن سي كاله كبوليتيكا مرحق اتزغرم كل إيرتراو كردا دلو بوليتيكا دا مالتي بوليتيكا مالت نتي معالتاوي نجرات اب هيوتكا زم حاضر حاده سيستم ويكا سلتي بوليتيكا اوكي بوليتيكا مالت معالتاو منابابروناتكا بزعباتي معالتاو منابابروناتكا كمي غيركا تمحاضرو زمهركا ويكا زرئيكا سلتي ويكا سيستمي انا مثالي خبكا نمثالي كاب دغد موصو كاب ابساوا زعابي ايرتراويان نيروبا مسموتو نمثالي بناي عد انجليز مثالي خبكم اب عد انجليز بنفيت بهالالو تدي سريعكا حاجز يبوخا ان حرقا حاجز او ديلو ملكا كيدكا تسمع او ديلكم لي كم تذكروا لي بالكومنت ولا انت تصوي عموها اليوم محبرات زعبا ناي بنفيت زكالا خلو نعب حنساب كوينا نزي سرعتنا هي عد انجليز نقولو بنفيت كمزي او ديلكم بلو تدايلهم يموتوها مسخا تاشو يقبروا زيا بوليتيكا مهانا يفلطواني زيا بوليتيكا اب عد انجليز سلدفقت راحي بوليتيكا ريت مسلم دلا بلو اب هاجركم سي صديق ترالم منعو سلام وسلفوت انت زعيل كايغا يا ابيكا بوليتيكا زي يابلك سلازي مبزحتو ايرتراوي بوليتيكا مالت وين تسرعات مقلقال كانت سرعات انت الاوتي خا نت سرعات مقدافو يزردا سلازي كاريت دسبحال كل ነገር እንታያ ካብ ፖለቲካ ናይ ምህዳም ምልክታት አርኢዮ ወይካ ይረአዮ እዚያ ካልአይቲ ድራኽዋ ሳልሰይቲ እዚያ ዘይምዕቡል ፖለቲካ ንብላ ኣብዚ ሕጂ ሲኒት ሚድያ ትገብሮ ደላ ናብ ንቡር ምምላስ ኢላት ምህሮ ደላ እንታይ ሓደ ናብቲ ንቡር ክንመልሶ ዝደሊ ዘለና እንታይ ኣብ ፖለቲካ ምእታው መዓልታዊ ጉዳያትካ ከመይ ጌርካ ተመሓድሮ ማለት ይምበርካ ፖለቲካ ምርሓቅ بجاك أجمعات كمرحق ويكا ربحات كمرحق مالت رايكا بوليتيكا مرحق أوكي سلازي كالز جرمكا زي جورج فلويد بال أب أمريكا بتصعد ترقيتو مسموته كله مبزحت إيرتراوي تيناي تاشموناتهم بروفايل ناتهم كيرم بلاك لايفز ماتر يلو نايت ألمت هيوت يقدسي زبل تاشمي زي بوليتيكا إلى نحرقا حتى ما يتردو بنيا زي بوليتيكا أبتا هاجر كهاب عبي فرقت كلها بتسرحات مقام كا بوليتيكا سلازي نحنا عبسني كل مهرم ندل دلنا نتاي بوليتيكا مالت معالتاوي هيوتكات محاضروا لي كله بوليتيكاوي معالتاتكا ايكونومياوي معالتاتكا محبراوي معالتاتكا سلازي تيا كا بوليتيكا يرحقوا تبل الساينا كان الرم دلينا حقين ناب نور مملاس ندل دلنا سال سيتي زاد بقول هذا دي معقول بوليتيكا دي معقول بوليتيكا اللي كاتقلص انتي مالتي كراخرو انكلو اكندي بربحه اكندي بتيزعابي طقمتات دبلو اتسرعات زمهارم تحتي هاجراونت اوراجاونت هايمانوتاونت هايدبرنت ابزيان تراي كراخرو تريوم زيا تحت هاجراويات حادنتنا ايرترا هاجراونت دبلا زين بادوش بهونا أبزرب على أمبر أبايتا ديل وانجرات نعن ككالاخلو كزاربو بزح جزية تسمع ويكات قليلا كبوليتيكا يهادمو
እዚኣ እታ ደይምዕቡል ፖለቲካ ዝብልና እያ ኣብ ደይርብሕ ነገራት ክጨቃጨቁ ትሪኦ ራብዐይቲ ብእንግሊዝ ፍራጃይል ፖለቲካል ስታንድ ትባል ፍራጃይል ማለት መርገፃቶም ከዓ ሳንኩፍ ይኸውን ወይ ጠቕሊሎም ኣብ ፖለቲካ ኣይኣትውን ወይ ከዓ ንምሳሌ እንተዳ ኣውራጃዊ ምንቅስቃስ ኣሎ ኮይኑ ብዕሙት ነቲ ናይ ኣውራጃናቶም ይድግፍዎ ሃይማኖት ምንቅስቃስ እንተዳ ኣሎ ብዕሙት ነቲ ናይ ሃይማኖት ናቶም ክሕግዝዎ ትኽእሉ ስለዚ ክልተ ምርጫ እዮም ዝመርፁ ወይ ጠቕሊሎም ይሃድሙ ካብቲ ፖለቲካ ኣይንርኢን ሰምዕ ብሉኻ እንተዳ መፂኦም ከዓ ናብ ሓደ ቦታ ክዛዝቡ ድልዮም እቲኣ ራብዐይቲ ዝረኣኽዋ ኣነ ከም ዝደበልኩም መፅናዕቲ ስለ ዘድልዮ ንኩሉ ሰብ ከምኡ ጌርካ ክትሓምዮ ኣይትኽእልን ኢኻ እቲ ሓንቲ ከዓ ኣብ እስልምና ክትመሃር ከለካ ኢማዓ ትበሃል ቃል ኣላ ኢማዓ ማለት እቶም ምስኻ ዘለዉ ጌጋ እንተደኣ ፈፂሞም ምስኦም ትጋገዕ ፅቡቅ እንተደኣ ሰሪሖም ከዓ ምስኦም ፅቡቅ ትሰርሕ እዚኣ ኢማዓ ትበሃል ስለዚ ኣብ እስልምና ኢማዓ ምዃን ኣይፅቡቁን ኢሎም ይምህሩና እንታይ ማለት እዩ ናይ ነብስኻ ውሳኔ ክህልወካ ኣለዎ ኣየና ይቁኑዕ ኣየና እዩ ፅቡቅ ኢልካ እንተዘየሎ ሰባት ፅቡቅ ተገይሮም ምስኦም ፅቡቅ ትገብር ሰባት ተኣኪቦም ተተጋጊሮም ምስኦም ምግጋይ እዚኣ ካብቲ ሓደ ኣብ ደገ ዝረኣኽወን ኣርባዕተ ነገራት እየን ብሓፈሻ ክንዛረብ እንከለና ግን ክንደይ መናእሰያት ንቑሓት ናይ ትምህርቲ ፍቅሪ ዘለዎም ኣብ ኤሮጳ መፅኦም ዝተዓወቱ ብዙሓት ሰባት ከም ዘለዉ ከዓ ኣፀቢቕና ንፈልጥ ኢና እዚ ሕጂ ነዚ መንእሰይ እዚ ከምዚ ፀገም ረኺቡ ክንብል ከለና ብዓይኒ ድንጋፀ ርኢና ዳኢና ንዛረበሉ ዘለና እምበር በደለኛ ኢኻ ኣይኮንና ንብሎ ዘለና ተበዲሉ እዩ ኦኬ በደል እዩ ኣጓኒፍዎ ኣብዚ ስርዓት እዚ ስለዚ ስለተበደለ ናይ ምድንጋፅ ዓይነት ኢና ነርእዮ ዘለና እምበር በዲልካ ኢኻ ኣይኮንናን ንብሎ ዘለና ማለት እዩ ስለዚ ኣነ እዚአን ኣስተባሂለ ቅድምታ ናብታ ራብዐይቲ ምኻድና ግን ኣነ ክልተ ነገር ክገልፅ ሓንቲ ካብኣተን ብዙሓት ሰባት ንምሳሌ እዚ ስርዓት እዚ ኣብ ኤርትራ ዝገበሮ ገበን ንገረኒ እንተደኣ ኢልካዮ ዝኾነ ሰብ ካብዛ ኣነ ዘለኹ ዓዲ ክሳብ ኣስመራ ዝርዝር ክህበካ ይኽእል ክንዲ ዝቐቲሎም ክንዲ ዝኣሲሮም ከምዚ ገይሮም ብምሉእ ዝገበርዎ ክራይምስ ወይ ከዓ ብምሉእ ዝገበርዎ በደላት ዘርዚሩ ሰብ ክነግረካ ክእል እዩ እስኻ እኳ ኣብዚ ሃገራዊ ኣገልግሎት ዝተገበረ ክትነግረና ፀኒሕካ ኦኬ ኣነ ግን እዚ ስርዓት እዚ ክልተ ዓበይቲ ገበናት ገይሩ እየ ዝብል እቲ ምእሳር እቲ ምቕታል እቲ ሃገራዊ ክብርታት ምፍራስ እሱ ምናልባት ኣቦትኡ ጌርና ቀዳመይቲ ታስኻ ዝበልካያ ንፍልጠት ከም ትፅላእ ገይርዋ መናእሰያትና ንፍልጠት ከም ዝፀልኡ ገይርዋ ኦኬ ስለዚ ፍልጠት ንምፅላእ ገይርዋ ኣነ ዝዓበየ ንህዝቢ ኤርትራ በዲልዎ ዝብሎ እንተደኣ ኮይኑ ስርዓት እዚ ንፍልጠት ከም ዝፀልኣ ስለ ዝገበሮ እዩ ይብል ኣነ ካልኣይቲ እዚ ስርዓት እዚ ዝገበሮ ዓብይ ገበን ኣሎ እንተደኣ ኮይኑ ካልእ ኩሉ ቦትኡ ቀሚጥና ማለት እዩ ንዘይ ንቡር ዝኾነ ነገራት ከም ንቡር ከም ዝውሰድ ገይርዎ ንምሳሌ ክንገልፅ ፀኒሕና ምትላል እዚ ሕጂ ክትብለና ፀኒሕካ ምሕሳብ ምትላል እዚኦም ኩለን ነገራት ንገልፀን ዘለና ዘይንቡር ዝኾና ነገራት ምስ ግዜ እዚ ስርዓት እዚ ከም ንቡር ከም ንወስደን ገይሩና ስለዚ ኣነ ዝዓበየ ክራይም ናይዚ ስርዓት እዚ ወይ ከዓ ዝዓበየ ገበን ናይዚ ስርዓት እዚ እዚ ክልተ እዚአን ክልተ እዚአን ኢለ እየ ዝኣምን ቅድምታ ናብታ ናይ መጨረሻ ቻፕተር ምኻድና ሰባት ይሓቱ ይኾኑ ናተይ ገምጋም ክህብ ማለት እዩ ናይ ስርዓት ኢሳያስ ዝዓበየ ፀላእቱ በዓል መን እዮም እንተደኣ ኢልካ ሰብ መሊኡ ሊስታ ክህበካ ክእል እዩ ኣነ ግን ከምዛ ገበናት ናይ ኢሳያስ ክልተ እየን ዝበልክወን ኢሳያስን ህግደፍን ኣተሓሳስብኡን ዝፀልእዎን ድማ ክልተ ፀላእቲ ኣለዎም እታ ቀዳመይቲ ፀላእቲ ናቶም እንታይ ፍልጠት እያ ሰባት ክፈልጡ የብሎምን ንዑ ከዓ እዩ ንፍልጠት ከም ንዕቃ ንፍልጠት ከም ንፀልኣ የርና ዘሎ ኣብዚኣ ፍልጠት ክብል እንከለኹ ቤት ትምህርቲ ከይድካ ባጀላ ምውሳድ ጥራይ ማለት ኣይኮንኩን ፍልጠት ካብ ዝኾነ ቦታ ይመፅእ እዩ ካብ ሬድዮ መፅእ ካብ ጋዜጣ ይመፅእ ካብ ቤት ትምህርቲ ከይድካ ይመፅእ ካብ ቤተ ክርስቲያን ይመፅእ ካብ መስጊድ ይመፅእ ካብ ምስ ሰብ ኣዕሊልካ ይመፅእ ምስ ዓበይቲ ኮፍ ኢልካ መፅእ ምስ ብፆትካ ኮፍ ኢልካ መፅእ ስለዚ ፍልጠት ግድን ኣይኮነን ቤት ትምህርቲ ከይድካ ባጀላ ሒዝካ ምምፃእ ማለት እዩ ስለዚ ናይ ስርዓት ኢሳያስ ክልተ ዓበይቲ ፀላእቲ ኣለዎ
تحانتي فلتاتيا سلازي نمنسي ولا نعبيتون كم دي فلت إذا صعب نعوخ أيو أب إيرترا تزو حدا إنترنت تتكلم تدلوا حانتي إيرترا إنترنت نتليفون كتزارب لونا يبغى يترف إنترنت نخسر حلو فلتات كا خمسة بر أخايا كل سب بادش كوين يدوت نتوم بمهروم كم تسخاد بالكايو عسر تشح سوان تحب أخيلو كبعتهم شح ترخيبهم مخولاتهم يلكا إذا بشح جدا يبقبروهم ناتهم تمرتيهم بمهروم بتم السمز تمهروهم غيرهم كا نزي حجي تولد لها جبنات أب إيرترا كم دسرح يقبر سلازي قدام يتسأل ناي سرحات إسياس فلتاتي كالا إيتيست ناي سرحات إسياس تسألايت ويكا ناي هجدف تسألايت انت أتلكا موداب تبليا زي مودابكا كاب سوا تمريق زوجة بزوج حساب كم ذات بالكان عن مودة الكايو أي مودة بني مخنياتو موداب كم تصير جيري دعبيو موداب انتاي مالتي بحنساب مأكاد حيلها فلتاتكا جزيها بحنساب جيركا أدمع نجارات نختو علو إيخا تتقاملو سلازي متقرناف موداب دبالكا هذه سرعات سعفتواني بارحنا أبز السنيت ميديا نزيئن كنجرا كانت أناكو نفلتات أقداس مخانو المهرولو لنا نزي زي نبور كناتات ناب نبور مملاس تبل تا بروغرام ناب على ناب نبور مملاس ياتبل فلتات نبهر لنا مودابكا هزبي بزتفال عليه من قدي كودب خل على موداب مالت عقمتها مئكاب مالتي سلازي ناي تمرت عقمها لاي محساب عقمها جنزباوي عقمها فلتاتهاوي عقمها ناي جزي عقمها او هاهيدكا ابزر بحكا موعال مباليا سلازي زي ان مذكرتا كخون الى امصيه امبار مጨረሻ نابخا خيد كم مفتحي ناي حبرتسب ملو ناي حبرتسب ملو شجر لمثالي أنا نسخان بنمصو مفتحي بزي فتحي لا أنا يقمتني كم مفتح مغنياته بزح مصنعتي جزيون يدلي مغنياته كم زي عينة ما نسيت نخفري نوع جزي يوسيدو نخطع الرياض ما نوع جزي يوسد نحنا بساعات زغن قبرة لنا قد كم استراتيجي كم حساب قن كنا قمت نخيرنا كم يجرنا نفتح بارنا بخاخ مت نزز دلخونتا أب سوا فريم دموع السبات في الحجة أب إدنا مسانا دلو ذا أب دياسبورا دلو سبات يب نزيهم نزي قد دايزي كم استراتيجي تاين نتبتات كنا قمت نغير نزيتات نجر نخنا عرية إلكات قمت نابها كوزدا دحريو دارجا نابتا ناي مجرشا ناي مزازميت من قدي كن كيدينا مالتي اوكي نابها حجة حراي ثانك يو دكتور حجي انتايو تي هاسيا زورده بعابي اسخا غليص كاي حجي ناي التحساسبه هاسيا ناي قطبه ناي محبراو هاسياتات زلو منسي زلو حجي كمزا عينت منسي كمصكان كلو انتاي تمفتحيتات يزبل زلو مثلا تحتو نحنا كم حزبي مجمريا خنغبرو زغبانا نزمان سيدي اب نبور كنملصلنا كم مفتحي اذا كل تروماس زحلفه اذا كل ابيوز كابساوا جميرو كساب ابتا اوروبا نبلا نحنا اباز مصي معات شجرات زحلفه من سي سلازخونه حدا بلان كللو نسو دما انتايو اب نبور مملاس ريهابيليتيشن بلو زعدي نورمالي مالت حدا سب يترفدو ملو عدميو اب خمس زحلفه ما خاز تفلالي عين تروماس زحلفه ولا نشدش تورحيون اب ناي وتهدراو تعليم وسيدن تتمليسكا بزناي ستاندرد ناي ويسترن ستاندرد نابنت ريهابيليتيشن يدليو اب تنبور اب سيبلاوي نابراخ ملس مهنياتو تبين نابرا سلازخونه مالتي حجي ريهابيليتيشن يدليو نزمن سايزي اذا دما اب حبرتاسبنا منالبات تا ريهابيليتيشن تبل قال كم نيجاتيف كونوتيشن اللوا كوم خردو يبلو نورمالي حادث عنا زلو سب اب كالي نابران تصنحيو ابتنبور ابتن سود نبرو نابرا ختمول سيلكا تغبرو عينت بلاني سلازي حنتي ريهابيليتيشن يا كاليتي مس تمرتي خنا تعرقو لنا مس تمرتي باس زلو من سيزي سلازي تا قداميتي سولوشن مستمرتي كم زعرق نغبرو كمينا مستمرتي كم زعرق نغبرو كورسات يوهب
كمزي ناي كوميونيتيز انت حجي تحالفنت ناي مني نايتي ኤርትራውያን ማህበረ ቆማቲ ማለት እዩ ንሱ ከዓ እቲ ጥቕሚ ናይ ትምህርቲ ብንጹር ክንገሮ ክኽእል ኣለዎ በነፊት ናይ ትምህርቲ ኤግዛምፕልስ ኣምፂኻ ንኣብነት ኣብዚ ምሁራት ኣለዎ ኣብዚ ናይ ዌስተርን ኣሽትን ከለዉ መዓት ፒኤችዲስ ፕሮፌሰር ዝኾኑ ንዕኦም ኣምፂኻ ከም ኣብነት ንዕኦም መርኣያ ጌርካ ብጽዑቕ ዝኾነ ትምህርቲ ወርክሾፓት ጌርካ እቲ ትምህርቲ ጠቃሚ ምዃኑ እቲ ናይ ንሳቶም ሒዞሞ ዝመጹ ካብ ሳባ ሒዞሞ ዝመጹ ንዕኡ ከም ዝሓጽበሎም ጌርካ ሓደ ፕላን ክትሓዝ ክኽእል ኣለዎ ማለት እዩ ከም ካልአይቲ ሳልሰይቲ ድማ ሜዲካል ሰፖርት የድልዮም እዩ ንገሊኦም ምናልባት ኣብ ዘይንቡር ኩነታት ኣለዉ እቲ ናቶም ብሪሃብሊቴሽን ጥራሕ ወይ ድማ ብናይ በተኻሊ ዓይነት መገዲ እውን ክሓውዩ ዝኽእሉ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እንታይ እዩ ሪሃብ ጥራሕ እኹል ኣይኮነን ሜዲካል ሰፖርት እንተ ኣድላይ እንተ ኮይኑ እውን ሜዲካል እውን ሰፖርት ክኾኑ ክኽእሉ ኣለዎም ወላ ሓንቲ ነውሪ ይኮነን ሳልሳይ ክኸልፈካ ሳልሓወይ ናብ ዕረፍቲ ክንከይድ እሞ ምስ ተመለስና ዕድል ክበካ እያ ክትምላኣ ናይዛ መፍትሒ ናብ ዕረፍቲ ክንከይድ እሞ ድሕሪ ቁሩብ ደቂቕ ክንምለስ ኢና ይቐኒል حراي تماليسنا لنا نابغا يا صالح مفتحيتاتنا كنزارب